اتي زيرق اوان دراسي سيدني شيلدن ترجمي تكيه جبر مريم معرف شوقاتم لوتشا كابت قوتت زبل لبس قدام تكالاجيلا زمنا وخدان بملباسات حقوسا نبرت انت بوصوتا جن ودينو زنبرا خدان سلت صلقو منفسن صبق اي نبرن اركانن زوت امبر كران زلبسا خوينو ايتسمعنن كم سخب كال بلانيت زمصا فطرات امبر دق زامريت مسيلو ايتسمعنن كابسلستين بفلاي حما استسمع اتان 3 عامتات ابت قدام زنبرت سيستر ترزيا زعبيت له حقن سرعات قدامن يلن ابلم زبل خونت امريات الشميمه أكدنا أمجاجبا وزته فتصومي حديث وام كم تكون زالز حبرن بحبر نبت بيت كورس خدا أمن جدن بزحات صوبت قويلو ميت متوان سلز نبرو حديث وان تربشا قد صوبت كابزيري قالو قدامين متين بحسب ندحري تمليسن أتعبابين ذكرا بتفلمانا بزا أدخا أتوان كالواز حلف وبهراتا بيلن قوزن كتسلام اتي كابت بارد زوات زنبرة دمتو موسيقى ازنسب زتصمم نبرة ازو موسيقى روك اند رول يبهل بمن سياد ما ازي تفتاوي زبلن ذكرى ميغان بتسبعي تترهترت نلقل إسراء عمتات أبدبري نبر انتدأ نيرو كما يبيلو زو موسيقى روك اند رول كم زبهلن بمن سياد ما تفتاو مخوني فلت زبل حتو أبو أمرا متا نلوچان تريزان دوا بيلا أنا السبعي زدس عبيلن نابت مشيت أخدون تنملس بلتن ورحن تخيم اللسالة زن مسبلا قديفاتن بوغيات ملست دحرق النساتن ون بين أخت كيت نفسن سلزي قبرلن زق من نابلا سعبا أبتبوتا مسبتها غونزاليز قبل الجراسيلا خوينو كأمت أخي كالس جراسيلا دما بتحت خوينا أخت مكتو أركبت ميغان بتفتسامي أزيا سلز حرقت سدب على بمبال بتي أبتقى زنبر حاتين رأس وقعتهم زرق حلوخ أو دقم غراسيلا بتفتسا مثل زقوهيت تنخنيخا تبك نبرت أجوخي تبكي ولا حنتي كونكن إلا ناتسانانا أتان كلا بدحريت زنبرا لوتشان تريزان تتصنبرأن بتي زي تتصبئ فتسا مسنبدا لوتشا بجمد أدا وقت أسرون كلا إتا بتزوسنتو سنة حبن استسمع أميغان دما بخال جمد أجارو كتابيل أسرتهم لوتشا بتي قبل الزمد ناجر سبعي فتسمو أكبر سلستسمع كبد رجيتا أبغتسو تفبلتلهم نكراسي لحقوفا بلا دما تاسي خديخي بمبال حتى تتا بتمحسوتا متين فتسمو أجيغن الناس لستدبست قريموا في الشخيلة دحاني بلتا ميغان بلا قلطفنا كابز خباب نسور مزز كيمتصنا كتب لنا كلا كل حسب زمتصلا لوچا دما حسب صنح بمبال نتمقمط غنزب كاسا بحيله خفيتا ابو صنح قرب غنزب وسدت سيستر تريزا دس لزيبلا بخف عين تمتتا لوچا نمنتايكم بلا تميتاتا سلستردا قصانا باملسا بلا از سرقي ايكونن انتي زبلا انستندو علناي كتأمنا فتنت كمزي لنا تزراربا أما أكل أداقا بتصحم أبكر مئن حنتي بيت كرسي زبل استتصحفات كال سلز رغبا أتوام بزعباتي مدنا قرسب أي كألا جمرا كونتاتن استعزبت تريزا جيزي خيك أثلالا سلز سقت بجغن كم تناتي يورس زبلانا كالتفنا نزاورك مسكال نابقدا من ديفيا نبصحيا نعناون وحسبوتا أوي نغلطفا دفافاتن اتخل بحتاوي مدب زلوا لوتشا بلبا ناتات كنوحس ابو كخوني خاليو انت ناتي جن اتي بابا ابانك سويزرلاند زغدف لي گنزبي نابو نمبصح جن نزحيز كيازلخ ورق مسكل ابيدي كاتوالني نعشي تدما بقليلو سويزرلاند اتو ان بلت اب حسب اتوت اتن كال مدب زيبلن سلسته ناب قدام من دفيا زوسد مقدي وحس كخونلن يصلي نبرا مغنياتو بتمدناجر سبعي زقات منك أخلن بزحالفو سبوت عينهم أفتيتهم النات أموتو أشجرهم منيم كابق سبوت نمخوال نابتي بمسكوت أب معدوز الرأين زنبري اقرو قوبو خيدن كحضرة السماء مقام
ገዳም መንደቪያ ካብቲ ዝነበርኦን ሰሜን ዝርከብ ኮይኑ ናብኡ ንምብጻሕ ብዙሕ ጉዕዞ ይጽበየን ኣሎ ኣሳሳይት ዝርዝር ጽሑፍ ዝብል አንስተን ሒዛብ ብምምጻእ ንኽመርጽ ሃበተን ብዘይካ ሉቻ እተን ሰለስተ ወላ ሓንቲ ኣፍልጦ ስለ ዘይነበረን ተጠማሚተን ስቕበላ ንሳትን ኣብ ገዳም ዝተቐረበለን ምብላዕ እምበር እዝባ እትባ ካብ ዘይብላ ዓመታትን ኣቁጢረን ሉቻ ኩነታትን ስለ ዝተረድኣ ፍሽኽ በለት ድሕር ግን እታ ካብ ኩለን ዝዓበየት ሲስተር ተሬዛ ንዓይ ባንን ቡንን ኣምፀለይ ኢላ ጀመረትለን ግራሴላ ድማ ንዓ ተኸቲላ ንዓይ እውን ከምናታ ኣምፀለይ በለት እዚ ጠሊበኖ ዘለዋ ምግቢ ምስቲ ዝፅበየን ዘሎ ጉዕዞ ኣዛሚዳ ስምዓ ነዊሕ መገዲ ይፅበየና ዘሎ ስለዚ ምእንቲ ሓይሊ ክንረክብ እንቃቑሖ መሳሊ ክንበልዕ ኣለና ሜጋን ማዕደተን ብብልሕ ሓንጎል ሜጋን ዝገረማ ሉቻ ሓቃላ ብምባል ንኹላተን ፓኒኖ ዓሳን ጽሙቕ ኣራንሽን ኣዘዘት ምግቢ ዝተቐረበ ተሬዛ ንኽትበልዕ ተጸገመት ብልዒ ኣይትሕፈሪ ድሕርካ ቐልጢፍና ክንብገስ ሉቻ ንኽትበልዕ ኣተባባዓታ ሜጋን እውን ኣስዕባ ኣቢላ ሲስተር ገዳም መንደቪያ ብሰላም ክትበጽሕ እንተደኣ ደሊኺ ክትበልዐለኪ ገሰጸታ ሲስተር ኣፋ ለኸቲሉ ምዝራብ ስለ ዝሰኣነት ቀሲላ ሕራይ ክበልዐ በለተን ተመጊበን ምስ ወድኣ ሉቻ ኸፈለቶም ብፀሓይ ቀትሪ ነቲ ጉዕዞ ተተሓዝኦም ክሓልፋን ከለዋ ንምስሓን ዕረፍትን ተዓፅዩ ዝነበረ ድኳናት ክኽፈት ስለ ዝጀመረ ሰባት ናብዝን ናብትን ክብሉ ጀመሩ ሉቻን ተሬዛን ቅልጥፍ ቅልጥፍ እናበላ ጉዕዘን ክቐጽላን ከለዋ ግራሴላን ሜጋንን ግን በቲ ኣብ መገደን ዘጋጥምን ዝነበረ ሓዲስዎን ዘገም እናበላ ይስዕብአን ነበራ ናብቲ ብማዕዶ ዝረኣዮ ጎቦታት ዝወስድ መገዲ ሒዘን ትኺለን ጉዕዞ እንተተሓዝኦም እትሪር ዓቐበት ከቢድዎን ግዲ ኮይኑ ቀስ ኢለን ብዘይ ዘረባየን ዝድይብኦ ዝነበራ ሉቻ ነታ ብጨርቂ ዝተሸፈነት ወርቂ መስቀል ሃቢ ከብሬኪ ኢላ ክትሓታ ሓሲባ ነይራ ድሕር ግን ከምዘይ ትገብረላ ስለ ዝፈለጠት ኣቋረፀቶም ጫፍ ጎቦ ምስ በጽሓ በግራብ ዝተኸበ ክድቅሰሉ ምቹእ ቦታ ስለ ዝረኸባ ኣብዚ ንሕደር ብምባል ሉቻ ሓሳባ ኣቕረበት ደኺመን ስለ ዝነበራ ነቲ ሓሳብ ኩለን ቀልጢፈን ሕራይለን ደገፈን ገለጻላ ፀሓይ ድሮ ክትዓርብ ጀሚራ ስለ ዝነበረት ዓዋፍ ክድቅሳ ቦታን ሓዛ እቲ ቦታ ጽምጽም ክብል ጀመረ ዝስማዕ ድምፂ እንተነበረ እቲ ብንፋስ ተጸፊዑ ሽሽ ዝብል ዝነበረ ድምፂ ቁፅልቲ ጥራዩ ደኺመን ስለ ዝነበራ ኣእጋረን ዓጺፈን ግምስስ በላ ኣእምሮ እዚ ዓረፈ ሉቻ ነታ ወርቂ መስቀል ወሲዳ ንምጥፋእ ዝደቀሳን ዘይደቀሳን ንምርግጋጽ ኣእዛና ጸልያ ትከታተለ ነበረት ይኹን እምበር ኣብ በረኻ ምድቃስ ናይ ፈለማ ተሞክሮን ስለ ዝነበረ ኩለን ኣብ ሓሳብ ተሸሚመን ድቃስ ሓሪሞን ነበረ ሲስተር ተሬዛ በዚ ኣጋጢሞን ዘሎ ፈተነ ምሕር ስለ ሰንበደት ከይተፈለጣ ዝገበረቶ ኣበሳን ሓጢኣትን ከየሉ ትምርምር ነበረት ሲስተር ሜጋን ድማ በቲ ንግራሴላ ካብ ዓመፅ ንምድሓን ዝተፃወተቶ ግደ ሓበን ተሰሚዕዋ ንሰማይ እናጠመተት በቲ ፍጻመ ትሓስብ ነቲ መደናገር ሰብኣይ ከመይ ከም ዝነቕሓትሉ ገረማ እቲ ሰርሓቶ ስራሕ ብሓይሊ እግዚኣብሔር እምበር ብናቲ ሓይልን ጥበብን ከም ዘይኮነን ክትንየት ከም ዘይብላን እኳ ትፈልጥ እንተኾነት ሓጎሳ ግን ደረት ኣይነበሮን እቲ ስለ ኣእምሮ መመሊሱ ይመጻ ስለ ዝነበረ ድማ ክድቅስ ኣይከኣለትን ግራሴላ ግና ቁሩብ ብዛዕባት ዘጋጠማ ፈተነ ዓመፅ ድሕሪ ምስትንታን ሓያል ድኻም ስለ ዝነበራ ኣብ ከቢድ ድቃስ ኣትያ በጥበለት ብሕልሚ ናብቲ ገዳም ተመሊሳ ኣብቲ ኮረድዮ ትመላለስ ነበረት ሉቻ ንኣስታት 2 ሰዓታት ዝኸውን ክትጸናጸን ድሕሪ ምጽናሕ ሕጅስ ደቂሰን ይኾነን ብምባል ብድድ ኢላ ናብቲ ሲስተር ተሬዛ ዘላቶ ገጻ ጥምት ኣበለት ከምቲ ዝተጸብየቶ ኣይነበረን ተንበርኪኻ ክትጽሊ ተዓዘበታ ቀልጢፋ ግልብጥ ኢላ ጎቦ ኾነት ተስፋ ስለ ዘይቆረጸት ሙሉእ ለይቲ ኣበይ ክትጽሊ ከይትሓድር ሕጅስ ድቃስ ክወስዳዩ እናበለት ምጽንጻና ቀጽለት ዝነበራ ገንዘብ ብዘይ ጸገም ከተማ ማድሪድ ከብጽሓ ይኽእል እኳ እንተነበረ እቲ ጸገም ብድሕሪ ዘሎ ጉዕዞ ንስዊዘርላንድ እዩ ስለዚ ሓንፂፃ ወዲኣቶ ዘላ መደብ ወርቂ መስቀል ወሲዳ ምሻጥ እዩ ዝዕድጉ ሰባት ንብረት ስርቂ ኢሎም ክጥርጥሩ ምዃኖም ፍሉጥ እዩ ይኹን እምበር ኣብ ማድሪድ ኮነ ሮማ ዝተሰርቀ ንብረት ንምሻጥ ብዙሕ ጸገም ይብሉን እቲ ኣብ ዛዕባ ኣብ ባንክ ስዊዝ ዝገደፈላ ገንዘብ ኣመልኪቱ ዝተዛረባ ዘኪራ ሓሳብ ከተውርድን ከተደይብን ጀመረት
نسيسر تريزا ختتصناصن بزح ساعات سلام سلازي بلت دقاس طلما نوح كيدقست كابرحو دول بيت كريستيان سميعه تبرابرت اتدول نتي اب عد طليان طاغوزኦም زنبره بيت كريستيان سلاززخاخره بحساب ندحريت نابتزا ابيتلو كتما تأرمينا غزات تشيليا تملست اتي زيرو قوان دراسي سيدني شيلدن ترجمي تكيه جبر مريم معرف شوقاته أبزي زازم معرف شو منته أبز قص الكفال